بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. نئی ویڈیو نہ حاضر ہے مرزا رعوف احمد. چینل تے پہلی دفعہ ہو سبسکرائب لائک شیئر کمنٹس بیل آئیکن دا بٹن ضرور دبائیو تاکہ آن والی کیڑی ویڈیو تہاڈے تک آرام نال پہنچ جائے. اج دا ولاگ شروع کرنے ہاں. بسم اللہ الرحمن الرحیم. ماشاءاللہ جی ماشاءاللہ جی. اس سیزن دی سمجھو کہ دوسری بارش شروع ہون لگی. ویکھو کڈا پیارا موسم ہے. ماشاءاللہ جی ہر بھائی نیرا ہی نیرا ہو گیا. اے دوسری بارش سمجھو اللہ خیر خرید کری. اللہ دی رحمت اللہ دا فضل ہون لگا اس علاقے دے وچ. کیونکہ لوکاں نے تیل بال بال کے ذلیل لوگ خوار ہو گئے نے. ان جو کسی کو لین جاؤ نہ کوئی 500,000 روپیہ دھارا وہ دھار نہیں دینا تے بندہ دھار منگنا باہر نکل بھائی گیلن پڑ دیں تیل والی تیل لے آتے ہیں. پیارا موسم ہے ماشاءاللہ جی. اللہ رحمت کرن لگا کیونکہ اسی بھی منجی لائی دی ہے لیکن اس دفعہ سے لو خواری ہو گئے. لو بارش آ گئی جی. کچھ گھنٹہ بعد جتھے میں کھڑا وا اتھے سمجھو بارش آن لگی ہے. انج خلگت نہیں پہ دین دارے پیسے بھی دے. اللہ دی رحمت اللہ دا فضل ماشاء اللہ. ہوا چل رہی ہے ٹھنڈی ہوا. ہر جانور چرند چرند انجوائے کر رہے ہیں اس موسم. ہوا تیز ہو گئی ہے. جھنڈے لہرا رہے ہیں. ماشاء اللہ جی بارش شروع ہو رہی ہے تیزی چ. بہت تیز بارش. اور میں دسیا کچھ سیکنڈ بعد الحمد للہ الحمد للہ الحمد للہ الحمد للہ الحمد للہ الحمد للہ الحمد للہ. الحمدللہ الحمدللہ ماشاءاللہ جی اللہ کی رحمان ساڈے اتنے پی رہی ہے جناب. بڑی تیز بارش ہو رہی ہے. لو جی بارش انجوائے کرو. اس سیزن دی سمجھو کہ دوسری بارش ہے. کیونکہ پہلے تو ایویں کدے کڑیاں پی گئیں کدے تر گئیں کدے آ گئیں. الحمدللہ بڑے زوراں شوراں بارش ہو رہی ہے بڑی تیزی چ. لو جی نال بدل گجنڈیا دا ہر طرف بارش ہی بارش. انشاءاللہ تھوڑی دیر تک پانی پانی انشاءاللہ نظر آئے گا. ہائے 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 کیا جی کیا سیزن بارش دن جناب. انجوائے بارش کرو جناب. وہ جی طوفانی بارش ہو رہی ہے طوفانی. بالکل طوفانی بارش نال ہوا چل رہی طوفان دی طرح. بارش کو مکما کے پی رہی ہے دیکھو. طوفانی بارش ماشاءاللہ جی ماشاءاللہ جی. اللہ دی رحمت ہو رہی ہے جی. ایس اللہ دی رحمت نال
दुनिया समझो बात हो गई है। जिस जिस जगह भी बारिश हो रही है समझो खलकत सारी आबाद हो गई है। तो जी चैनल पे पहली दफ़ा हो सब्सक्राइब लाइक शेयर कमेंट्स बेल आइकन का बटन जरूर दबायो ताकि आने वाली वीडियो थोड़े तक आसानी ना पहुंच जाए। अपना बच्चों का बुजुर्गों का ख्याल रखियो। अल्लाह ताला मेरा थोड़ा हामी नासर हो। मिर्ज़ा रऊफ़ को इजाज़त दवो। अल्लाह हाफिज़।